حافظ امین اللہ عباسی صاحب آن خواست ءِ کہ او اسٹیج آ برے اور قرآن پاک نا تلاوت ءِ۔ قومی پینل نا مسخت پیش کریسن۔ اوڑا مست گڑاس بے سمجھنگ آ سیاسی آ مخلوق ءِ اسہ پیغام اس تننگ خواوہ۔ چونکہ او ہمیشہ تنقید برائے تنقید کیرہ اور تنقید برائے اصل اوفتے زندگی ٹی شاید دا تربیت تننگتنے۔ اینو نا مہمان تیٹی سردار زادہ عرفان جان اور میر ندیم جان، میر عباس جان، ایلو تمام سنگت آک ہراکہ کنا ہمیشہ ہر پلیٹ فارم آ نظریاتی سنگت آک او، میر اشفاق دیوار اور حاجی آفتاب، میر شکر خان، حاجی عبدالنبی ساسولی اور ماما علی نا انتہائی بھاز مشکور اٹ، ہمیشہ ہر پروگرام اٹی ہر وخت کنتون شانہ بشانہ مسنے، ہندن کہ حفیظ اللہ ابابکی، عطاء اللہ ابابکی اور یونس ابابکی، قادر مری، تمام سنگت آتا ای شکریہ ادا کیوہ، چونکہ بھاز سنگت آک اریر اوفتا پن ءِ ہلنگ اٹ افٹ، اوفتے ای معذرت کیوہ۔ سائیں نما اجازت اٹی گڑاس تینا سیاسی بیک گراؤنڈ ءِ ہمو کم سوچ آ سیاسی آ مخلوق ءِ پاننگ خواوہ۔ چونکہ نظریاتی حوالہ ٹی نن ہمیشہ be N P ءِ ووٹ کرسا بسونن۔ 2013 نا الیکشن اٹی نوابزادہ حاجی لشکری خان رئیسانی صاحب بس ننے پیپلز پارٹی ٹی پروگرام شمولیت نا دعوت تس تو نن نوابزادہ صاحب آن ہندا ایلو کرین کہ نظریاتی طور آ نن بی این پی نا ورکر ان اور بی این پی ءِ ہمیشہ ووٹ کرینن، لہذا دا واریکو بی این پی کہ ارے سیاسی میدان ٹی افک، چونکہ نی ننا اسہ براہوئی اور نواب اسے اس، لہذا نن نا حمایت ءِ کین۔ تو 2013 ٹی الحمدللہ تاریخ گواہ ءِ، ہمو 2013 نا الیکشن نا میدان ہمو وخت آ ہمو کم گواہ ءُ، تو نن نوابزادہ حاجی لشکری خان رئیسانی صاحب ءِ داڑے تینا علاقہ ٹی بٹنگان، بھرپور پروگرام اس تسن اور اونا حمایت ءِ کرین، چونکہ اوڑان گڈ ولدا ہندا سلسلہ غاک چلینگا، چونکہ پیپلز پارٹی ٹی ہندنو کم حیا ءُ۔ اینو مخلوق خننگ اٹی ءِ اور کنے یقین ءِ کہ مخلوق افسوس ہم کرو کہ یار نن دونو مرد و مجاہد اسے نا قدر ءِ تتنن تینا معاشرہ ٹی۔ تو ٹکری صاحب، نمے نما سنگت آک ءِ، ای دا قافلہ ٹی، قافلہ حق ٹی است انا حب اٹ بخیر اٹ پاوہ۔ اللہ رب العزت آن دعا گو it کہ پروردگار عالم ننے نمے سنگت آتے مزید استقامت ایتے کہ نن دا کسر آ است جمی اٹ سلن۔ نن تینا مخلوق نا ہرا دسکان ننا وس مریک، نن داڑے پاپرون کہ باوہ نن بسن، اللہ ننے موقع اس تس تو نن گڑا نم کے خدمت کرون، نم کے شاد انا کہ ارے نہر آتے خلون، نم کے فلان کرون نہ۔ لیکن ہرا دسکان ننا وس اٹی مس، ہرا کہ ننا بنیادی آ ذمہ داری کو، ہرا امید ءِ نم اینو ٹکری شکر اللہ نا کوپہ غاتیا کرینرے، ہرا امید ءِ ٹکری شکر اللہ اینو میر شفیق الرحمن نا کوپہ غاتیا کرینے، انشاءاللہ امید ءِ کہ دا امید ءِ نہ میر صاحب پد ترو، نہ دا امید ءِ ٹکری شکر اللہ صاحب پد ترو۔ پینن ابابکی ان اور ابابکی کرے حضرت ابوبکر صدیق نا کرے نسل ءِ۔ تو خواجہ نن نمے ہندا پاننگ خوانہ، اگر نم حضرت ابوبکر صدیق ان، کیونکہ خلیفہ اول پورا دنیا ٹی انقلاب اس، اونا دور حکومت اٹ پورا دنیا ٹی اسلام پہچان تننگا اسلام ءِ۔ خواجہ اینو داڑے جمع۔